بسم الله الرحمن الرحيم. الأساليب الأدبية في الكتابة العربية. هذا هو الكتاب الذي اخترناه لهذه الدورة، دورة اللغة العربية، وهو كتاب أستاذنا فضيلة الشيخ موسى العراقي الشهابي حفظه الله ورعاه. وطبعا يعرف من عنوان هذا الكتاب، من تسمية هذا الكتاب، ما في الكتاب. ماذا في الكتاب؟ هو مكتوب هنا في الواجهة: الأساليب الأدبية في الكتابة العربية. أساليب جمع أسلوب، والأسلوب بمعنى طريقة، يعني أن تتخذ طريقة في استعمال شيء ما. عندك طرق مختلفة ولكنك اتخذت طريقا واحدا، فهذا يسمى أسلوبا واحدا. والأساليب الأدبية يعني عندما نريد أن نعبر عما في قلوبنا يمكن أن نأتي بجملة صحيحة ولكنها تكون غير فصيحة، وفي نفس الوقت يمكننا أن نأتي بجملة صحيحة وفصيحة ولكنها غير أدبية. وفي بعض الأحيان يمكننا أن نأتي بجملة صحيحة فصيحة وأدبية، وهذا يكون أرفع مقام في استعمال التعبيرات أو الجمل. فالأساليب الأدبية في الكتابة العربية، عندما نكتب الجملة أو نكتب شيئا في العربية، نكتب نصوص مثلا، فكيف نأتي بالأساليب الأدبية التي تدل على مقامنا في قلب السامع. السامع عندما يسمعنا فهو يعرف أن هذا الشخص أديب، عنده خبرة في اللغة والأدب، فلذلك نستعمل بعض الأساليب ونأخذ من هذا الكتاب. طبعا هذا كتاب طويل فلا يمكننا أن نأخذ كله بالاستيعاب، وإنما نختار منها ما يهمنا. فبسم الله الرحمن الرحيم. الأساليب الأدبية، أساليب التعارف. طيب، عندما نتعرف على بعضنا البعض ماذا نقول في ذلك الوقت؟ هو تعبير واحد طبعا، ولكن يمكن بأساليب مختلفة. أيسعني أن أتعرف على اسمك؟ इसका साथ साथ तर्जुमा भी कर लो। अयसअनी, क्या गुंजाइश है मेरे लिए, अन अतअर्रफ अला अस्मिका, कि मैं आपके नाम को पहचान लूँ। अयुमकिनुनी अन अतअर्रफ अला हज़रतिक, अयुमकिनुनी अन अतअर्रफ अला हज़रतिक, क्या मुमकिन है कि मैं आपके हज़रत का तारुफ मुझे हासिल हो जाए, मैं उसको पहचान लूँ। हल ली, क्या है मेरे लिए इस बात की गुंजाइश, अन अतअर्रफ अला शख्सियतिक, कि मैं आपकी शख्सियत को पहचान लूँ। तब अब चौथे जुमले को छोड़कर पांचवें को देख लो। युसइदुनी अन आरिफ शख्सियतक अल मरमूक़, मुझे खुश करेगा कि मैं आपकी बुलंद शख्सियत को पहचान लूँ। यसुर्रुनी, मुझे खुश करेगा, अन अतअर्रफ अला हज़रतिक अल करीमा, कि आपकी मुकर्रम और मुअज़्ज़ज़ हज़रत यानी आपकी शख्सियत को मैं पहचान लूँ। युशर्रिफुनी अन नतआरफ, मुझे शरफ़ हासिल होगा कि हम आपस में तारुफ़ करें। अन अतअर्रफ अला इस्मिक अल करीम, कि आपके मुअज़्ज़ज़ मुकर्रम इसम को मैं पहचान लूँ। इन तअर्रुफ़ अलैका लहु शरफ़ुन ली फ़हल लिज़ालिक, आपका तारुफ़ हासिल होना मुझे, ये मेरे लिए शरफ़ की बात है, क्या मुमकिन है, इसकी गुंजाइश है मेरे लिए।
اتشرف بمعرفتک فہل یطیب لک ذلک، میں شرف حاصل کرتا ہوں آپ کی معرفت سے، آپ کی پہچان سے، کیا آپ کو یہ اچھا لگے گا؟ ٹھیک ہے، اب 10ویں نمبر جملے کو بھی چھوڑ دیا، چوتھے نمبر جملے کو بھی چھوڑ دیا، باقی جتنی بھی تعبیرات استعمال کی گئی یہ سب ایک ہی بات پر دلالت کرتی ہے کہ کیا میں آپ کا نام جان سکتا ہوں، آپ کا تعارف مجھے ہو سکتا ہے۔ لیکن آپ خود سوچیں کتنے سارے جملے، کتنی ساری تعبیرات کہ جو ادب پر دلالت کرتی ہے، ان مختلف طریقوں سے اس ایک ہی جملے کو، ایک ہی تعبیر کو مختلف اسلوبوں کے ذریعے سے اس کو بیان کیا، تو اس کو کہتے ہیں اسالیب ادبیہ۔ ادب کے لحاظ سے یہ بہت بلند مقام کے اسلوب ہوتے ہیں۔ ٹھیک ہے، اب اس کے بعد چوتھے نمبر جملے پر ہیں یطیب لی ان اعرفک نفسی فانا فلان، یہ جب وہ جواب میں کہے گا یا پھر یہ جو تعارف ان سے لینا چاہتا ہے یہ پہلے اپنا تعارف کرانا چاہے گا تو کہے گا کہ مجھے اچھا لگے گا، یطیب لی مجھے خوش کرے گا، اچھا لگے گا، ان اعرفک نفسی کہ میں آپ کو اپنا تعارف کراؤں، فانا فلان میں فلان ہوں۔ اور یہ 10ویں نمبر پر یہ جملہ ہے تعرف الی الخیر حیث ما کان یعرفک الناس بہ اینما کنت، فرماتے ہیں کہ خیر کا تعارف حاصل کر لو جہاں کہیں بھی خیر ہو، خیر جہاں بھی ہے تم خیر تک پہنچتے رہو، یعرفک الناس بہ، لوگ آپ کو اس خیر کے ذریعے سے پہچانیں گے، اینما کنت، آپ جہاں کہیں بھی ہوں، جو بھی جتنے بھی خیر کے کام میں ہیں، ہر خیر کے کام کا آپ کو تعارف حاصل ہونا چاہیے، آپ کی معرفت اس کے ذریعے سے ہونی چاہیے، لوگ آپ کو وہاں پر پہچانیں کہ یہ اس کام کا آدمی تھا۔ تو فرمایا کہ جتنے بھی خیر کے کام ہیں ان سب کی پہچان حاصل کر لو، لوگ آپ کو اس خیر کے ذریعے سے پہچانیں گے، آپ جہاں کہیں بھی ہو۔ ٹھیک ہے، تمرین ہات 5 جمل مستعملا فیہا التعرف بصیغ مختلفہ، 5 جملے لاؤ کہ اس میں آپ نے تعارف کو استعمال کیا ہو مختلف جملوں کے ذریعے، مختلف صیغوں کے ذریعے سے۔